السلام علیکم ناظرین۔ جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ساݙے نال موجود ہیں جناب عامر بچہ صاحب۔ انہاں نے فیصلہ کیتا ہے ایم پی اے دا الیکشن لڑݨ دا۔ اساں انہاں کول ڄاݨدے ہیں کہ تہاکوں اے اتنے دیر توں بعد کیوں خیال آیا، کیڑھی ایسی ضرورت آئی کہ تساں ایم پی اے دا الیکشن لڑدے پئے وے؟ جی سر، ݙسیسو۔ شکریہ رضوان بھائی، تساں میکوں اے موقع ݙتا ہے کہ میں کجھ اپݨے خیالات دا اظہار کر سکاں۔ اصل وجہ اے ہے کہ جݙݨ میں 2012 دے وچ چکر لینا تے میکوں بڑی شدت نال اے احساس تھیا کہ ایں علاقے دے عوام دا کیا قصور ہے؟ اتنی محرومی، اتنی پسماندگی ملتان شہر دے قریبی حلقے دے وچ، جتھے لوگاں دے واسطے سڑکاں اور جیڑھی بنیادی ضروریات ہن، سڑکاں، نالیاں، اے سب چیزاں، او وی مکمل کوئی نہیں۔ تے ایں عوام دے آواز چاوݨ واسطے کوئی تاں اڳوں آوے نا۔ میں ہی وجہ توں اے فیصلہ کیتا ہے کہ میں جیڑھا ہے اے الیکشن اتھوں کانٹیسٹ کریساں اور انشاءاللہ اپݨے غریب عوام دا نمائندہ بݨ کے سامݨے آساں۔ بالکل، بڑی اچھی تساں اے خواہش کیتی اور جیویں کہ ساریاں آوݨ والیاں ترے پارٹیاں نے جیڑھا رویہ استعمال کیتا ہے اس سارے سرائیکی وسیب دے وچ، اور یقیناً میکوں یقین لڳدا پیا کہ اگر تہاݙی جیہی شخصیت اے دعویٰ کر کے الیکشن واسطے میدان وچ آ سڳدے تے تہاݙے جیہے ٻئے وی ڈھیر سارے نوجوان آسن، کیونکہ ڈھیر سارے مسائل ایسے ہن سرائیکی وسیب دے وچ جیڑھے اڄ تک کہیں پارٹی نے حل نہیں کیتے۔ اچھا، تساں الیکشن آزاد لڑنا چاہندے پئے وے یا کہیں پارٹی دے نال تہاݙی کوئی ڈیل تھئی ہے؟ ݙیکھو سر، الیکشن جیڑھا ہے، او تاں الیکشن ہوندا ہے۔ او کوئی پارٹی ہووے یا آزاد ہووے یا کجھ ہووے، ہک تہاݙے اندر جذبہ ہووݨا چاہیدا ہے کہ تساں عوام دی خدمت کرنی ہے۔ اوندے واسطے کوئی وی شے میٹر نہیں کریندی۔ ہاں، نہیں، عامر بچہ صاحب، ݙیکھو نا کہ اے پیپلز پارٹی ہووے، مسلم لیگ نواز ہووے، پی ٹی I ہووے، انہاں دے ایم این اے، ایم پی اے پہلے وی سارے انہاں علاقے دے وچ ہن، تہاݙے اس حلقے دے وچ وی ہن۔ آیا کہ اگر تے تساں آزاد الیکشن لڑسو تے یقیناً اوندے واسطے تساں جیڑھی وی پارٹی چ ویسو، تساں اپݨیاں ڈیمانڈاں منوا سڳدے ہو، اپݨے کم دی ڳالھ کر سڳدے ہو۔ اگر تساں انہاں پارٹیاں چ ہی ونڄ کے الیکشن لڑنا تے ول پہلے والے ایم پی اے، ایم این اے تے وی ایہو کجھ کریندے پن، جیڑھا کجھ تساں وی تے اوہو کجھ کریسو۔ سر، میری درخواست اے ہے کہ میرا مقصد ہے اسمبلی اچ پہنچݨا۔ عوام دا نمائندہ اسمبلی اچ پہنچ ویسی، اتھے او اپݨے حق دی آواز خود چا گھنسی۔ جیڑھلے او اتھے انہاں دے حقوق دی ڳالھ کریسی، اتھوں جیڑھا کجھ او حاصل کریسی، او آ کے اتھے ڈیلیور کریسی۔ اور کوئی میٹر نہیں کریندا، مطلب، میں کوئی ہارڈ لائنر نہیں ہاں کہ مطلب میں آکھاں کہ میں کسی پارٹی توں نہ لڑساں تے میں آزاد لڑساں تے اے حالی میں اے فیصلہ وقت تے چھوڑینداں۔ لیکن میں اے اپݨا دماغ تے سوچ گھدا ہے کہ میں ایں حلقے اچ کانٹیسٹ کرنا ہے اور میرے واسطے اچھا ہووے یا برا ہووے، میرے خواہش اے ہے کہ ساری اتھوں دی عوام واسطے بہتر ہووے۔ عامر بھائی، آخری سوال میں تہاکوں کریساں کہ کیا تساں اگر اسمبلی اچ پہنچ ویندے وے الیکشن جت کے، تساں صرف اپݨے حلقے دی ڳالھ کریسو یا پورے سرائیکستان دی ڳالھ کریسو؟ ݙیکھو سی، سرائیکستان جیڑھا ہے، او ساݙا حق ہے اور ساکوں بڑے عرصے توں محروم رکھا ویندا پئے۔ اساں اوندے واسطے تاں آواز چاوݨ واسطے پیدا تھئے ہیں اور ساݙے اپݨی بنیاد ہی ہیں بیس دے اتے ہے۔ اور او پہلے ہے، اوں توں بعد اگر اساں اوندی آواز چیسوں تاں اپݨے حلقے اچ کجھ کم کر سکسوں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، میری آواز، تہاݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ میں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین تہاݙے نال موجود ہم۔ ول ملسوں ہک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔